دا مقبوضو بلوچستانی اینو یک شنبه نادی یکم ستمبر سال 2024 بلوچستان ٹوڈین اینو نا علاقائی احوالات تو نما میزبان الیاس بلوچ حاضری دا فریبیا ریاست ہراوختا خلنگا او جبری لاپتہ بندگاتی موتنا گواچی کے کوئٹہ ٹی جبری گوئنگو کا تا خلاف مچیٹی ڈاکٹر مہرنگ بلوچنا درشان نوشکیاں جبری گوئنگو کا آصف اور رشید نا پھاش کننگ او اوتا گوئنگنگی شش سال پورا مننگا مچی اڈ تننگا خاران لاپتہ شہزاد محبوب بلوچنا پھاش کننگ کن ریلی او جلسہ مسک پاکستان نا فورسز آتا دوتیاں سینز سالنا چھناس جبری لاپتہ مز خاران چیف چوکا کوزگیرا فورسز آتا گاڑی تا زیہا بم چگل سے نگانے پارک تاکان گوٹ فائرنگ کرسا اوک عراق سریے ٹھپی کریر تربت ایئرپورٹ چوکا کوزگیرا فورسز آتا دستی بم جلوٹی بازاک ٹھپی مسنور مستنگنا علاقہ تلخ کاویٹی واقعہ ایف سینا چیک پوسٹا ہنو کا ننکان سلاح بندہ راکٹ لانچرا تو جلب کریر بلوچستان نا بلوچ ورناک مظلومات نا بلکہ ہمو لمغا تے این تے ہو غفیر ہرا کے بلوچ آتا این تے او لمغا تے ہو غفیر سردار اختر جان مینگل بلوچستان نا ورناک جمہوریت او وفاقان بھاز مر پیشتمان اور ڈاکٹر مالک بلوچ کوئٹہ اسی کرنل سے گوادر نا نمائندگی نا اجازت تفنا بلکہ ننتین دا فیصلے کرون مولانا ہدایت الرحمان نا پریس کانفرنس اندر شان چیئرمین بوہیر نا پنے چھارمی کو شیڈولٹی شاگنگ ریاستی ادارہ رگاتا بے وسینا آخری نشانی بی ایس او پجار مستنگ او خاران جلواتا ذمہ واری بی ایل ایف منانے بلوچستان نا مسئلہ اسی واقعہ صرف بلکہ قومی او سیاسی ویل سے لشکری دیسانی گوادر شہید ماحل بلوچنا غائبانہ نماز جنازہ خواننگا عزم استحکام فوج کشی ننا وسیل غاتے کوزہ کننگنا پالیسی تا بشخہ سے پشتون خوامی اب ہرنائی کیچ فائرنگ دکی شہرگ او ایلو واقعہ غاتے ٹیزال بولتو نوار پنچ بندگ موتنا گواچی مس بلوچستان نا بھازا علاقہ غاتے ٹی طوفانی پھرنا سلسلہ برجا دکی لونی خوزار کل عبداللہ بولان ہل مکسی تو نوار بھازا علاقہ گا بڈینگار مچ طوفانی پھرنا سببان تباہی بشمت درزناتا حسابت خوراک تمار وقت اس کی سندہ ہنو کا بھلا کسر ہنو کا ہفتہ دو گھنٹہ کا بندے خوزدار جی طوفانیاں پیر پہلنا تمنگ او مشتا کرو دادا تمنگان سندھا ہنو کا کسر بند مسک درزناتا حسابر گاڑی پاسنگار بلوچستان پاکستان نا فوج جیرک بارڈران مزوری کرو کا سینزدہ سالنا شہ سوار شہید حسین عرف جی سلنا مارے پارک غیر قانونی دستگیر کرینو او لاپتہ کرینو اوتا خاندان والا پارینو کے اوتا باونا شہادتان گو ڈھندائی چھنا تینا ارانا خرچے مزوری کرسا چلی پیکا افسوس نہ ہی دا کہ ریاست نا فوج اسی چھنا سیان دا خز خلیق او او دے اوگا کرینے او پارینور کے او تے دا اگر شک کسک تو او خاندان والا تے پاروسو تینٹ اوتا چھنائی حوالہ کرے رہ بلوچستان لیبریشن فرنٹ نا ترجمان میجر گوہرام بلوچ برجا تینا بیان ٹی پارے نور کے سرمچاراک مستنگنا علاقہ تلخ کاوی ٹی ایف سی نا کیمپا راکٹ لانچر جلو کریر کے ہرا ٹی فوجی جانی مالی تاوان رسینگا وقت اس کے ترجمان ایلو تینا بیان ٹی پارے نور کے سرمچاراک ہفتنا پیشیمنا وقتا خاران بازار ٹی چیف چوکا کوزگیرا پاکستانی فوجنا گاڑیا دستی بمبس چگلتے سو ہراٹی اسی فوجی اس خاص کو ارٹ ٹھپی مس بلوچستان علاقہ ہرنائی شہر ٹی ذاتی رنجشنا سببان
इल्ला मासे फायरिंग करे स मौतना गुआची करे के तुम पटी फायरिंग आन मरियम पिनियोज अलबुलस खास दुकीना इलाका अंबार की पार के झला नादीर गाड़ी ये दरे हराटी अब्दुल कादिर नासिर पिनिया बंदर खास ऊना जोने ऐनो खनानोर शहर कोयलना कानी पार के ट्रालीना छेट खिशकिंगा हराटी हजरत अली पिनियो बंदगज खास लोरा लाइटी शांत सालना छुनास तेने लोप करे खसफे।